صباح الخير ومنك غير يا أحلى ما شفت قلبي. أوريكم إليان لبست واحد اللبسة زوينة وأنا جبتها لي هناء كادو. شوف واش هادي ما بانش لك شعرك هان عليا إليان. شوفوا قال لك مسند. هاو شوفوا التفركيز، شوفوا لي التفركيز. قولي ها ميرسي تاتي هنا، ميرسي تاتي هنا، ميرسي. من أين ما اشتقى ما جاتنا الشعر شيري donne-moi la brosse, je le brosse les cheveux s'il te plaît. قوليها ميرسي تاتي هنا بور لي زابي. هادوك بيان سور ماشي غير جوج هنا اللي كنلبس، راه كنلبس الاخرين، ولكن كاين شي وحدين مع كاين شي حويجات ما عرفتوش باقي نقدو لا حيت البرد شريت ليه غير دوك لونسومبل اللي كيلبس سخون. دابا حتى يسخن الحال غادي نقدر نلبس ليه داك الشورطات، حيت كاين شي حوايج متتبعات ديال ما غيشوفونيش ملبسه حوايجهم يتعاونوش ما بغيتش نلبسهم. كاين في البلاكار ديالي كنت ما عرفتش واش البنات باقيين كيقدوه اولا ما باقيينش كيقدوه، حيت ديك الساعه فاش جبتوهم ليا فصيفتهم ليا هو كان بيبي ولكن ما يقدرش يلبسهم. كاين البرد ديك الساعات كنلبسو غير داك لونسومبل داو لا دوش كنلبسو غير لونسومبل. دابا حتى يسخن الحال غادي نشوف داك الشورطات وداك التريكوت وديك لو شوميز واش باقي نقدو، ولا كاين شي وحدين ما غيكونوش قدو ما عمرهم ما لبسهم ما غيكونوش قدو. وصباح الخير عليكم مداوي اللي داخل التليفون نيشان. المهم انا جايه كنوريكم اين عجبني اللبسه هذاك التريكو هكا مع الجيبه. لا هضر ليه الرياقه مع البنات كينبت غيسبق تنبات هو الاول باينه فيه غيقتني انا في ليسان ديالها يعضني ويا ليه الرياقه مع كيعمر حوايجو. شوفوا التقيسره شوفوا لي ويلي جايب لي انا بغوص ديال الرجلين قال لي كيما شتي شعر لا ديما كيتفرج عليا. يلا زين tu l'as mis هذاك tu l'as mis les commandes dans les boîtes ou quoi les boîtes que je t'avais donné l'autre jour hein t'as mis dans les boîtes. هانتوما وي سي كوم سا وي هانتوما ما كايناش الزعوريه ولكن نقول لهم كاينه الطبوكيسه كومي ما الزعوره مسطناهم. ها هما حنا لبسناها حنا هاد التقيسرات اللي ما ساس التقيسرات ها هما هاكو هذاك زي الحموز ديالي يا خيتي انا والدة الزين سيدي ربي هذا الزين الفريقه وداك السي صح انا عضك. المهم انا نوريكم واحد لومبالاج راه كيونبالي الحوايج فين خارجين ان شاء الله كيونبالي لي كوموند ونوريكم شنو كيفاش كيدير لهم الامبالاج. راه الا لقيتو البنات الا كتلقاو لومبالاج ولا شي حاجه محيد من بلاصتو راه ماشي حنايا راه الديوانه بعض المره كيحيدوا لومبالاج من بلاصتو كيقلبوا شنو فيه. حيت انا راجلي كيونبالي مزيان كنشوف مصلح مسكين هو يعقد ملي فقته هو يعقد يدور السكوتش ويدور شنو اسمها الكارتون عليهم باش ما يتهرسوش، حيت كاين لما عنده الفخار وداكشي ما كيبغيوش داكشي يتهرس. يلا ندور لكم تشوفوا. دابا هذا شنو هذاك الكسكاس البنات هذه قدره ماما بلاتي ما خلينا ما نهضر لا حمد ويدي. هذا دابا هذاك الكسكاس هذه قدره هذا الكسكاس ديال القدره ديال الطين واحد السيده بغاتها هذه غاديه لقطر ان شاء الله. القدره ديال الطين غاديه لقطر. المهم هذه كاين امبلاجتو كيفاش دار لها الكرتون من التحت من الفوق دار الكسكاس بوحدو بعدا والقدره بوحدها ياك وغيدير لها يدور عليها السكوتش غيزيد لها بابي سلوفان غيزيد لها بابي تو فار انكور بابي بول غيزيد لها بابي بول عاوتاني باش ما تهرسش. نورمالمون راه ما تهرسش نورمالمون صيفطنا ما تهرسش قليل شي حاجه اللي تهرست راه شي حاجه اللي تهرست لشي واحد نورمالمون كون غومبورسي ولا تهرست بحال ديسمبر شحال ديال الطين بحال هكا شفتها يدير لها مزيان هذاك بحال الشيشه وداكشي. كاين الناس كيبغيو الشيشه لا هذه كم سوا بالنسبه للناس انا كنوريكم اش فيه. بالنسبه للناس دابا اللي ولاو كيبغيو الدجاج وهادشي مابقيتش كندير لهم كنت كندير لهم في البلاستيكات وداكشي دابا مابقيتش كندير في البلاستيكات اللي كندير في هاد لي بواط هكا وكندور عليه السكوتش وهادشي. حيت البلاستيكات ما نكذبش عليهم في الديوانه كيتقبوا داكشي الله يخليها سلعه كيتقبوا ليا داكشي كيبقاو ينغزوا فيه. ها هي دابا هادي الشيشه عملوا باقي هانتوما عامل دايره غير التيكيتات هكا حيت باقي ما خرجتش ليا التيكيته ديال الماركه ديالي دايره غير عاملوا باللوز واركان حاطه كيكه كاتباها فيه وصافي باش كيدوز. حيت كاينه القطار السعوديه خصني ضروري ندير التيكيته بحال هكا باش يعرفوا. الامريك والسعوديه هادشي ضروري خصني ندير التيكيته. الا ما درتش التيكيته ما كيدوش ليا هادشي فهمتوا. ها هما بلاتي نوريكم ندوش على الروينه البنات حيت الدار عندي مرونه عاوتاني عندي اليوم ليكم ما جامعاش
ها زيت العود، ها زيت ارغان كوسميتيك، ها هو شنو هذا الماء ورد، هذا العسل وقيله، هذا زيت ارغان ديال الماكله، هذا املو، ها هو املو. كلشي هادشي مأونبالي، ها باش نفهمو مأونبالي مزيان. كيدور مسكين نصبح وعاود نصبح هو يدور ويعاود نسمع فيه هو السكوتش ديالو باق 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 ما تسكت. الحمد لله. ها هما لي كوموند اخرين راه شتين كيجمع فيهم داكشي نسيت نقول داك الشيء. هذيك اتاي البراد، وكاينه وحده بغات ميروندينا. شيري لي ميروندينا انا il faut le mettre dans un carton sinon ils vont tous casser. خصني نديرهم في كارطون باش ما يتهرسوش هاد الميروندينا. مي انا كيلكيزان كي سون كاسي il faut le changer. وي نبدل شي وحدين تهرسوا. بغات براد، بغات هادو الزيوت، انا ما عارفه شنو فيها في الكوموند. راجل اللي شاف الكوموند. هذه القدره الله ما تهرس. غنديروا البابي الفو فيغ البابي بيلون كا. بلاتي انا عندي لكم واحد المفاجاه. عندي عاد تنخرج نهضر معكم برا حدنا كيسطح. عندي لكم واحد المفاجاه انا وراجلي بالنسبه للناس ديال برا وديال المغرب كلشي. الناس ديال الخارج كلشي عندي لكم، الناس ديال السعوديه ديال الخارج ديال كلشي عندي لكم مفاجاه. Salam alaikum, j'espère que vous allez bien. Moi ça va, bon j'ai un petit peu peur mais... Oh, quel menteur, t'as peur de quoi? J'ai jamais roulé avec toi. Je risque ma vie ici, mais bon quand même. Une voiture puissante comme ça dans tes mains, je sais pas si c'est le bon truc. Recule le téléphone, oui. En tout cas voilà, on est parti avec Ayat au volant. Attention. On rigole pas, hein. Ah, mais la 6e, hein. Waouh. Aïe, aïe, aïe. Ça fait longtemps que j'ai permis, je sais pas. C'est 8 ans là. Chérie, 8 ans là. Bah, chérie, faut voir sur ton permis comment c'était, mais. C'est 8 ans là maintenant que j'ai permis. Je pense. والله ما عرفتش 8 سنين ولا 9 سنين. مي المهم بنات بغينا ندير لكم واحد اللعبه، قررنا نبقاو نديروا واحد اللعبه في الفيديوهات كاملين ديالنا. انا وراجلي قلنا فكرنا فيها، قال لي سي بوين دي زعما بور فيغ لومبيونس دون لي فيديو. قلنا باغ اكزومبل نبقى نقول لكم في الفيديو دابا حنا بغينا ندير لكم بروموسيون في لي زويلي تو سا، حيت ما عمرنا درنا لكم بروموسيون راس العام اللي كانت مشطونه وكان عندي بزاف كنبغي ندير لكم بروموسيون وما ديسون ان بو شيغي او بلافون. كيسكو tu montres dans le plafond? Regarde le plafond, il est beau, non? Regarde la route, vas-y. قلت لكم كنا بغينا نديروا لكم لي بروموسيون في راس العام ولكن ما كنتش مساليه، ودابا بغيت ندير لكم بروموسيون ولكن غندير لكم Pas grave, vas-y. Non, il t'arrive pas voir, mais c'est les lettres, tu vois rien. Je vois. Mon Dieu, on voit noir encore. Bon, c'est pas possible quand il filme. Non, mais c'est pas moi, il fait sombre d'un coup, c'est tout, c'est le soleil qui est parti. Moi, c'est toi, c'est pas effet sombre. Pourquoi là, il peut pas sombre? Mon Dieu, le soleil, il est venu. Oui, peut-être غنحاولوا نقول لكم في كل فيديو. C'est un jeu, en plus, c'est un jeu. لعبة هي لعبة. كل فيديو غنقول لكم فيهم ثلاثة ديال الوريضات. كل مرة غنقول لكم وردة، نتوما تصنتوا. On va changer, aujourd'hui c'est les fleurs, demain ça sera autre chose par exemple. Voilà. Par exemple اليوم غنقول لكم ثلاثة تسميات ديال لي فلور ديال الوردات ياك. غدا نقدر نقول لكم ثلاث تسميات ديال الكلاب، غدا نقدر نقول لكم غدا ثلاث تسميات ديال المشاش. تو لعبة اللي عرفت شنو هي السميات ديال الوردات دوز عندي الواتساب ديال الزيوت وتقول لي سميت. اللي ما فهمت تكتب لي باش نعاود لكم نشرح لكم غدا عاوتاني. تكتب لي السميات ديال الوردات اللي سمعت في الفيديو، غيكونوا مفرقين، ما غيكونوش ديال فرونسي، واخا ما غيكونوش مبيولين في واحد المورسو. غيكونوا باغ اكزومبل نقدر نقولها دابا ونقول وحده من بعد وحده في الاخر ديال لا فيديو. الله اعلم، نتوما تفرجوا في لا فيديو باش تعرفوا انت قلتها ياك. وغتجيبوا لي هاد ثلاث سميات ديال الوردات اللي قلت لكم ماشي دائما غيكونوا الوردات، يعني اليوم تقدر تكون الورده غدا تقدر تكون شي حاجه اخرى. جو الواتساب ديال الزيوت كتكتبي لي سميت الوردات، عندك بروموسيون 50% sur le deuxième article. باغ اكزومبل شريتي ارغان، عندك الا شريتي ايترو ديال ارغان ولا نص ايترو ديال ارغان، دوزيام ارتيكل عندك عليه 50% ديال لا غوميز. اوكي، يعني دوزيام غتاخديه بحال خديتي غير فابور، انا ما رابحه فيه حتى شي حاجه، غتاخديه ليك نتيا ماشي، يعني انا ما رابحه فيه حتى شي حاجه، انا رابحه غير البروميير ارتيكل. غير واحد الحاجه اللي ما غاديش ندير فيها البروموسيون هو زيت العود، حيت زيت العود ما كنربح فيه حتى شي حاجه، يعني داكشي اللي رابحه فيه ما نقدرش ندير لكم 50% sur le
اش غنقول لكم، نتمنى تكونوا فهمتوا شي حاجه شنو قلت لكم. دابا راه غنقول لكم انا الوريطات، وانتوما كملوا في لا فيديو عندكم شنو هما 3 الوريطات. جاسمه Donc voilà, je vais expliquer. Jasmine, hein. Je vais expliquer en français. Ouais, mais il faut essayer de le faire discrètement quand même. Hein. Tu peux je le dire. Là je le montre. Voilà, ouais, d'accord. Hein. Bon, Elle est gentille là. Donc je vous explique en français. Donc voilà, donc on va faire comme un petit jeu en même temps, d'accord? Pour faire la promotion. C'est un jeu promotion pour les huiles, d'accord? Ouais. D'accord. Donc ça marche pas pour les huiles d'olive. Pour l'huile d'olive ça marche pas parce que c'est pas nous qu'on l'a fait. Donc voilà. Donc le jeu il est très simple. On va vous donner 3 noms de fleurs dans la vidéo. Celui-là, le prochain vidéo, ça serait pas autre chose. Voilà, on va changer. Mais discrètement, hein, on va pas non plus crier comme elle a fait Ayat parce que sinon c'est trop facile. Donc on va le dire discrètement. Celle qui dit les 3 noms de fleurs, elle aura 50% sur le même produit identique. D'accord? Donc si vous commandez 1 litre d'argan alimentaire, vous aurez le deuxième, on va vous offrir 50% sur le deuxième. Si vous commandez 1 kilo d'amelo, vous aurez le deuxième article à 50%. Voilà, 50% là c'est presque, c'est donné, hein. Non, on ne gagne rien sur le deuxième article. Non, c'est moins cher que. Mais nous on ne gagne rien du tout sur le deuxième article. C'est le même prix avec quoi il fait. Voilà, c'est une promotion et en même temps c'est un petit jeu, un petit peu pour changer un petit peu. Juste pour changer. Voilà. Donc voilà, donc vous avez compris. Donc 3 noms de fleurs dans la vidéo. Il faut bien écouter la vidéo parce que je vous dis, on va le dire doucement, on va pas non plus crier comme elle a fait Ayat, doucement, gentiment. Voilà. Donc on espère que eh ben, dès que vous avez trouvé, vous envoyez un message par WhatsApp, d'accord? Et ensuite, on vous envoie le total. La promotion là, c'est fait pour tous les pays du monde. Voilà. جميع أنحاء العالم. هاد لا بروموسيون صالحة لجميع أنحاء العالم. والله أعلم أنت غتسالى نهار تشق لنا سالى. Profitez-en parce que ça va pas durer longtemps, c'est juste quelques jours qu'on va faire ça. Parce qu'on l'a pas fait pour le nouvel année, on l'a pas fait de promotion, on l'a fait maintenant. En plus pour remercier les gens qui ont fait des commandes, tout ça, donc ils passent tout le temps des commandes pour leur confiance. Voilà. وهذه صالحة للناس اللي عايشين في المغرب، صالحة للناس اللي عايشين في فرنسا، أوروبا، بلجيكا، السعودية، الأمريك. أنا عارفة السعودية والأمريك ما كيلقاوش الناس اللي كيصيفطوا لهم، وداك الشيء كيدوزوا عندي بزاف كنصيفط لهم. Et on a beaucoup de clients qui ont déjà commandé plusieurs fois, 2 fois, 3 fois, ils ont commandé parce qu'ils sont vraiment contents des produits. Et même sur le Maroc, hein, on envoie des commandes chaque jour, on envoie des commandes sur le Maroc. Ouais. Voilà. En tout cas, voilà. En tout cas, merci beaucoup pour votre confiance et ça fait plaisir pour votre retour. Pour nous dire que les produits sont très bien et que ça nous fait plaisir. Merci beaucoup. بزاف البنات على الثقه ديالكم اللي كديروا فيا. شكرا بزاف اللي كديروا فينا بجوج. شكرا بزاف على شنو نقول لكم، ما عرفت كاع علاش غادي نشكركم، بانكم باش كتجي تكوموندي وحده كتكوموندي عندي 2000 درهم وتعاود شهر جاي تكوموندي عندي 2000 درهم 3000 درهم، راه شكرا بزاف بزاف بزاف. واللي كوموندات كتعاود ترجع، اللي كوموندات كتعاود ترجع وتكوموندي. شكرا لكم بزاف على الثقه ديالكم. شكرا. وعاود ثاني داك السقف وقاردينا بداك السقف قاردينا بيدك. Voilà, c'est bon. Il y en a, n'oublie pas de passer les vitesses quand même. Le problème, moi je connais pas le nom des fleurs. Hein. Le nom des fleurs? Non. C'est pas vrai. Je connais même pas. Je connais même pas. Je connais juste fleurs. C'est pas vrai. Dis-le toi. Non, bah dis, c'est passé comme ça la vidéo. D'accord, mais bon, par exemple, Rose, tu connais Rose quand même. Wow. Les Rose. Ah, Rose. Bah oui. Tu connais pas Rose? D'accord. Bah, voilà. Et ouais, attendez la troisième. Je sais pas comment on va le dire. Mais écoutez bien. يلا à tout à l'heure. حنا غادي نوصل لي كوموند عاوتاني وغادي نقضي شي غرضي بالنسبه للطوموبيله غنمشي نقيدها. من بنات ساينا الخدمه ديالنا وجدنا كاع لي كوموند كاع لا ليفريزون إليانو. ليفري ها؟ صيفطنا لا ليفريزون ديالنا، صيفطنا حتى وردة الزنبق. عرفتوا وردة الزنبق؟ حتى صيفطناها فلوغ دو ليس. Voilà Iliane, mes deux beaux Iliane. J'espère qu'ils ont compris c'est quoi le jeu. Hein. Mais oui, t'inquiète pas. وردة الزنبق. Fleur de lys. J'ai envie qu'ils le connaissent. Hein. C'est beau. صيفطنا لي كوموند جينا مع السي إليانو نتغداو. إليان راه خصنا نديه نهار الجمعة. إليان غندي نهار الجمعة عند البيدياتر باش نبدا ليه الماكله ديالو، باش تعطيني شنو غادي نبدا ليه. قال لك من الاحسن تبداي ليه بالمالح، ما تبدايش ليه بالحلو، زعما بالخضره. الا ولا في الحلاوه ما كيبغيش ياكل باقي الخضره. هكا وزينه وعيده ولا بلا، وهكا وزينه وعيده ولا بلا.
ونا على قليبي شو كان اخويا راك الخير. المهم جينا نتغداو راه شوف تعرف شحال دابا الساعه. والله الا كذبت عليكم تعرفوا شحال دابا 6 هذه 6 ها 6 حنا يلاه غنتغداو 6 هذه حنا يلاه غنتغداو الله يخليكم. شفت انا من الحليب والله ما بقى فيا غرام ديال الحليب مع ايان كيرضع وما تغديتش ما فطرتش مزيان. الفطور كليت غير شويه وخرجت دغيا كنجري. ودابا الغداء 6 هذه ما سايناش بغينا نتغداو ساعه ما سايناش ما بقاش الوقت صافي. شكرا. انا خديت سلطه مكسيكان. شنو هي هاد لاصوص اللي فيها؟ صوص بلونش بالفلفله حاره. الفلفله حاره فلفله حاره. دابا ندوق هذه داروها جديده صوص مكسيكان. راجلي خدا صوص لا سلطه سيزار خديت انا صوص غندوقها. خصني ندوق هذه كتعجبني يعني لافوكا كنحماق علاش سميتها لافوكا. إليان ما خدا والو. هي كيشوف فينا إليان. ماما راه غادي تاكل قول لي ماما راه غادي تاكل قول لي. ندوقها فيها الدجاج زوينه هذه كتجي. المهم حبايبي حبوباتي شوفوا اي والله لو رحت شويه دخلنا للدار قسما بالله العظيم. يلا دخلت للدار ما درت انا مازال ما درت عندي هاد الدجاجات شوفهم كيفاش والله حتى نوريكم. واش انا غنحشم منكم دروك انا نتوما صحاب الدار نتوما مولين الدار. شوفوا الدجاجات يومين ثلاث فيهم في الثلاجه حاطاهم باش ما يخسروش. مازال ما نقيتهم ولا بدا نقطعهم نقيهم ما ساليتش والله العظيم. والله ساليت فيهم مازال ما ساليتش اليوم. انا يلاه دخلت مازال درت لبستها بيجامتي وجلست نعست. إليان هو اللي اول حيت برد لي الدماغ ديالي يغوت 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 يغوت. نقطع دابا الدجاج وهسيهم سي انا هو جالس حدايا سيهم مساكن الحق. هاد الدجاجه مسكينه شافت الويل معايا جوج دجاجات شافوا معايا الويل والله العظيم. يومين هما في الثلاجه. شنو دوبا اه جا بلطي الساق نجيب لك On est plus vite à deux. Allez, s'il te plaît. T'as trouvé que ça? Je sais pas moi. Je vais t'aider. Il a déjà. Tu vas ton poulet. On a trouvé que ça. Agis. Anna, je t'ai amené. Mais je donne un coup de main. Toujours. Carrément, regarde, tu le dis en direct. Ok. Je vais t'aider à le faire. T'as trouvé que ça va faire m'aider de loin. D'un kilomètre. C'est pas mal déjà. Toi, faut pas compter sur toi. Aïe aïe. Chérie. Quand j'ai besoin de rien, je t'appelle. J'arrive, t'as besoin de rien, je suis là. المهم الناس صحاب الخدمه هما هادو. الدجاج سالا ليا الدجاج من هذاك وجدو. هذا جابوا لي عاد والله ما جبت ماشي كاع جبتو. هذا سالا ليا الدجاج هو يجيبوا لي. جاب لي قلت لي جيب لي الدجاج جاب لي جوج. قال لي باش ما نبقاش تبرزيات تبغي كل ساعه جيب لي الدجاج. حيت انا ما كنبغيش الدجاج نحضيه بزاف. عاد كاين الدجاجه وحده ولا جوج كنقطعهم في سالا لي عاد نمشي نشري الدجاج. ما بقاش يبقى عندي في الكونجيلاتور. بقى عمر لي الكونجيلاتور ما كنعرفش باقي. المهم اختكم قدروا هاد الدجاج انا ما عرفتش نقطعو وما كنحملش هما الدجاج يقطعوا ليا. كنعملو نقطعو انا بوحدي وما كنعرفش كندير المورصيات اللي بغيت نفصلها كيف ما بغيت الدجاج. نغسلها بالحامض وسكنجبير اولا غادي نغسلها بالملح. غسلها باللي عندكم وصافي. هاك هو التخوك كي تفاح. سي سكو تاع تخوف فيه. C'est ce que tu as trouvé à faire. Non. Waouh, vraiment tu es pas toi. Waouh. Vraiment waouh. Grave, ça. Oui, je suis en train de chercher une facture sur Internet. On achète une nouvelle voiture, là on prend celle-là. Qu'est-ce que tu en penses, toi? Qu'est-ce que tu en penses? Bah, ça dépend avec qui tu veux chez lui, tout dépend de qui tu pars. Si tu veux prendre déjà
La voiture. Pas question de ça. Question, est-ce que c'est bien de partir avec notre voiture nette, faire des kilomètres en plus ou... Que tu parles de ta voiture, tu ne pas une voiture, ça sera toujours de l'argent que tu vas payer. Hein. Oui, mais pas faire des kilomètres de plus dans notre voiture. Ouais, pour ça, oui. Le kilomètre de la voiture, oui, ok. Et on n'a pas de papier. Quoi? On n'a pas enregistré la voiture. Il faut prendre le rendez-vous, si le rendez-vous n'est pas fait, il faut le faire demain, parce que sinon, si tu n'as pas de rendez-vous sur ta... Il faut que je prenne le rendez-vous, mais il va pas en donner tout de suite. Mais au moins, tu as le rendez-vous, tu as un Oui, je rendez-vous, sais. ben, c'est valable, hein, c'est bon. Là, attends, tu ne veux pas rouler parce que tu n'as pas pris de rendez-vous, c'est pas ta faute. Moi j'ai essayé de m'aider, Hamala, viens avec moi l'avion. J'arrive pas le compétiteur. Je suis en train de travailler. Et qu'est-ce qu'il a coupé avec moi le poulet là? C'est maintenant, t'as choisi maintenant de faire le poulet là. Oui, sinon je vais l'oublier, demain j'ai pas le temps. Et si je sais pas, moi je vais prendre un couteau plus petit, encore plus Désolé, petit. il marche bien même si. Non, mais petit, c'est mieux, c'est mieux. Parce que petit, tu vas le faire plus vite. Voici les petits, même si les petits, il est costaud. Ça fait penser à quoi? Et pourquoi tu l'as pas fait toi le poulet? Et alors pourquoi tu me laisses moi le faire? D'accord, ça fait penser à quoi? À quoi ça? Non, ça va être mal. Dis-moi, ça fait penser à quoi ça? Quand tu fais comme ça, ça fait penser à quoi? Non mais sérieux, ça fait penser à quoi? Rien. Hein? Rien. Hein? Qu'est-ce que tu prends? Espèce d'obsédé. Mais tout de suite, alors là, je pensais pas du tout à ça. C'est un obsédé alors. N'importe quoi, je pensais pas à ça, moi. Avec quoi alors t'as pensé quoi? Hein? Qu'est-ce que t'as pensé? Un oiseau qui fait. Qui vole? Tiens. Un oiseau qui vole. Obsédé. Obsédé. C'est un obsédé. Grave, t'es grave de dire ça. Oh, un filet de poulet. Tu vois comment il y a des filets de poulet? Il est comme ça le filet. Tout ça pour faire un filet. Non, c'est pas ça, c'est juste fait. Je le fais. Tu vas couper les deux maintenant? Bah oui, faut que je laisse ma place. Mais l'autre jour, il a commencé. Pas bleu, rien Bon, ça. il n'a pas coupé le poulet hier. Ah, que c'est passé à eux ça, pour cuisiner eux. Et quand on n'est pas là, ils cuisinent eux. Je l'ai mis à côté. Pour cuisiner avec. Quand on n'est pas là. Ah, ok, j'ai compris. Parce qu'eux, ils cuisinent leur. Ils travaillent, c'est pas assez pour eux qu'on cuisine une salade. Il faut obliger qu'ils mangent la tagine, le pain pour qu'ils remplissent leur estomac. Capito, quelque chose. واش هو كابيتو لا والو. حيد ويدك حيد عقبتني بالدجاج. شد. Non mais là t'exagères, tu me fais tenir ça comme ça, je peux pas tenir ça. Ah non, excuse-moi, je peux pas. Non, mais voilà, mais je peux pas tenir ça comme ça. Non, regarde, franchement, s'il te plaît, non, je tiens rien, je vais pas tenir là, excuse-moi. T'as bien essayé, bien en face de la caméra. Voilà, c'est toi que c'est un obsédé, t'as un obsédé alors. Bien sûr. Alors, Ça fait quelque chose, non? T'exagères. Mais non, je demande, c'est tout. T'exagères. À quoi tu penses? Moi, je pense pas à ça. Mais vraiment, t'as les idées mal placées, hein. C'est toi qui as les idées mal placées, oui? Moi, pas du tout. Mais casse! T'as des mains, comment tu peux le casser? C'est pas de faire des petits morceaux non plus, hein. Je coupe, moi je mets pas. Je demande qu'il me coupe carrément, c'est mieux. Hein. Il recoupe-le. C'est pas. Et qui t'a dit qu'il ne veut pas le couper? Pourquoi tu l'as pas Parce que coupé? toujours, quand je le ramène entier, tu me dis, Non, pourquoi t'as pas ça coupé? c'est. Non. Et quand je le ramène entier, tu me dis, pourquoi t'as coupé? Non, t'exagères. Je te le dis ramène entier quand je vais faire le poulet grillé dans le four. Sinon, je t'ai jamais dit. Hein? Alors arrête. Pour moi, tu aurais ramené coupé une entière. Entends, je t'enlève la peau. Une entière, une coupée, pas les deux entiers. C'est bon la peau. Mange-la toi, moi je ne mange pas la peau. C'est bon la peau. Non, c'est pourri. C'est plein de gras et c'est même pas bon. C'est bien grillé, c'est bien. C'est ouais, quand c'est dans le four. Alors, tiens.
Mais grave. On va faire maintenant une histoire dans YouTube pour un morceau de poulet. C'est bon, ça suffit, c'est bon. Laisse-moi voir. Ça suffit. C'est bon, mais... Tiens, tais-toi. Tiens et tais-toi. Là, c'est fini. Là, baraka. Tiens. Baraka avec. زيد شد. C'est bon, chérie. واش شد يا واش شد البشر. Ça se mange, la peau. Non. De poulet, c'est pas bon. Et là, c'est fini. Allez, viens là. L'autre. Allez, vas-y, chérie. Ah là, attends, mais non, je te viens te dire avec moi, ne tiens rien de toi alors. Tiens, ne viens rien, va, je vais tenir toute seule alors. Tu vas me casser la tête comme ça. Tiens. المهم بنات نتمنى تكونوا فهمتوا الفيديو في الاول وداكشي اللي قلت لكم. الا ما فهمتوش قولها لي في الفيديو في داك سميتو في تحت لا فيديو نفهمكم اكثر. المهم بنات انا تعمدت هنا نخلي لكم هاد اللقطه كنجمعوا انا ولا مناقشين انا وياه. بغيت نقول لكم البنات بان لي كوبل راه كلهم كيتناقشوا. حنا راه نقدروا من هاد الدجاجه انا وياه نتخاصموا ونوضوا الرياطه ما شدش ليا مزيان وعلاش لا خلي ليا جلده انا بغيتها لا انا ما بغيتهاش او نوض انا وياه الحراطه كندبقاو ندابزوا كاع بعض والله لا كندابزوا. عاد داكشي اش قصدت نخلي لكم ديك اللقطه يعني ماشي زعما اللي لا شيء مخليها لكم ولكن قصدت نخليها لكم بتشوفوا حنا راه كندبزوا على والو والله العظيم بعض المره انا ما متفقاش معاه ومتفق معاه انا وياه مني منك لا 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 لا, لا. هنايا انا ما بغاش يشد معايا الدجاج راه انا بزاف يشد معايا الدجاج قال لي عطيني فتيس تاع نشد حاجه الدجاج ولكن انا فقسني خاص شي واحد يشد معايا باش نقطع وبقينا بحال هكاك. راه قطعت لكم فيديو بحال هكاك حبسي ما تحيديش الجلد انا كنقول ليه لا نحيدها هو يقول لي لا وانا نقول ليه لا هو يقول لي لا حتى في الاخر حيدتها كلها نقان وانا نشوف ليه انا كنقطع نشوف ليه. ودائما كيدير لي بحال هكا الزبله كنقول ليه وقت جيب لي دجاجه ديما وحده اونتيي ولا اخرى جيبها لي باش نحمرها وحده تكون مقطعه حنا نحمروها ديما يجيبوا لي يا مقطعين بجوج يا ما مقطعينش بجوج ديما ندير لي الزبله قد راسو. المهم نقول لكم غرو بيزو وتهلاو في راسكم. ما تنساوش دوجو تجيبوا الكود دو برومو راه قلت لكم في الاول ديال لا فيديو تصنتوا من الاول حتى الاخر ديت شنو هو انواع ديال الزهور جيب لي بثلاثه وغيكون عندكم لو بروموسيون 50%. اوكي هذه هي اللعبه نقدر ندير لكم 50% من والو غير هذه هي بتلعب معكم وصافي. لا غرو بيزو تهلاو في راسكم حتى لغدا ان شاء الله فيديو جديد في القناه اولا بعد غدا. المهم هنايا رانا ساليتو غسلتو بالحامض وغسلتو بالسكنجبير درت ليه في الاخر سكنجبير والثومه كنغسلو مزيان بالحامض ومن بعد فاش كنسالي ليه كنسقطرو من الماء وكندير ليه سكنجبير والحامض وكنخليه فيه وكنديرو في الساشيات. هذه هي الطريقه ديالو كل واحد الطريقه ديالو. يلا كويزو تهلاو في راسكم حتى لغدا عاوتاني ان شاء الله. باي باي.